ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز ئاساسلىقى جۇڭگونىڭ نۆۋەتتىكى ئۆي ئىمارەت، ئۆي مۈلۈك شىركەتلىرىنىڭ ئەھۋالى توغرىسىدا بولىدۇ. دىققەت قىلىپ ئاڭلىسىڭىز خۇشال بولىمىز، ۋەتەندىشىم. جۇڭگودا دۆلەت مەھكىمىسى ئىش باشقۇرۇش ئورنى جۇڭگو ئىقتىسادى تۆت تەرەپتىن زەربىگە دۇچ كەلدى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى بېكىرا تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ كاتىپى، پۇل مۇئامىلە تەتقىقات ئىنستىتۇتىنىڭ باشلىقى شابىن نۆۋەتتە نۇتۇق سۆزلەپ، جۇڭگو ئىقتىسادىنىڭ تۆت تۈرلۈك زەربىگە دۇچ كەلگەنلىكىنى ئىقرار قىلدى. ئەڭ ئاخىرقى بىر زەربە ئاممىۋى خاراكتېرلىك ۋەقەلەر مەركەزلىك ھالدا پارتلايدۇ، دېدى شابىن. كەلگۈسى 2 يىل ئىچىدە مىللىي دارامەت 6 پىرسەنتكە چۈشۈپ قېلىشى مۇمكىن. جۇڭگو ئىقتىسادى ئېغىر كاساتچىلىق ۋە ئوتتۇرا تىپلىق كىرىم قىلتاقلىرىغا چۈشۈپ قېلىشى مۇمكىن، دەيدۇ شابىن ئەپەندى. شياڭگاڭ سۇمروغۇ تېلېۋىزىيەسى 9-ئاينىڭ 17-كۈنى شابىننىڭ دوكلاتىنى تور بېتىدە ئېلان قىلىپ، ئىقتىسادنىڭ تەرەققىياتىدا ھالقىلىق ساھە ئۆي ئىمارەت بازىرىدۇر. ئۆي ئىمارەت بازىرىدا باھا چۈشۈپ كېتىشكە باشلىدى. ئەگەر تۇرالغۇ ئۆيلەرنىڭ سېتىلىشى تۆۋەنلەپ كېتىدىغان، ئۆي باھاسى چۈشۈپ كېتىدىغان بولسا، سىستېمىلاشقان خەيم-خەتەر پارتلامدا يوق. ئەگەر پارتلايدىغان بولسا، ئۇ قايسى شەكىلدە پارتلايدۇ؟ شابىن بۇنى بىر نەچچە دولقۇن زەربىسى ياكى زەربە بېرىدىغان بىر نەچچە دولقۇن كۆتۈرۈلۈشى مۇمكىن دەپ تەسۋىرلىدى. بىرىنچى زەربە، ئۆي باھاسى چۈشۈپ كېتىدۇ. باھا چۈشكەندىن كېيىن سانمۇ چۈشۈپ كېتىدۇ. ئۆي ئىمارەت سېتىلمايدۇ. بۇ ئىش جۇڭگودا ئاللىقاچان باشلاندى. يەنى ئۆي ئىمارەت، سېلىنغان ئۆي ئىمارەت سېتىلماي بېسىلىپ قېلىش جۇڭگودا ئاللىقاچان باشلاندى دەيدۇ.